وأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له ولا وزير له ولا مشير له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له ولا أول له ولا آخر له وحده لا شريك له ولا ولد له ولا والد له ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم خالف المشركين أنصر اللحاب وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم ورخ اللحى وخالف المشركين عن النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم كل أمتي معافى إلا المجاهرين آمنت بالله صدق الله العظيم
صدق رسوله النبي الحبيب الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. تعصي الإله وأنت تظهر حبه، تعصي الإله وأنت تظهر حبه. هذا لعمري في القياس بديع، لو كان حبك صادقا لأطعته، لو كان حبك صادقا لأطعته. فإن المحب لمن يحب مطيع. بل شريف رائع. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد. عزيزانو دنری پنوس او دگرد نواح مسلمانانو مشرانو کشرانو رونو نن د جمع په دې مختصر خطاب کې د خپلو مسلمانانو ورونو د مشرانو او د کشرانو توجه د یوې داسې ګناه طرف ته مبذول کول غواړم چې هغه ګناه د شیطان د مکاره او د فریب او د دوکې په وجه مسلمانان یا خو د سره په ګناه کې شماري نه او یا یې که ګناه شماري نو د اکثرو مسلمانانو رونو خیال دا دی چې دا سواړه ځګه عامه ګناه ده، حالانکه د الله او د رسول په نس باندې هغه گناه گناه کبیره ده او د الله او د رسول د قانون نه کلاو بغاوت ده. بغاوت هغې ګناه ته ویلی شي چې هغه انسان کل عام کوي، په هغې اعلانیت کی دے نہ دا اللہ نہ یریگی اور نہ دا مخلوق نہ دتا سہایا ورزی. جناب نبی کریم صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وسلم صفا ارشاد دے، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی كل أمتي معافى إلا المجاهرين. رسول خدا صلى الله عليه وعلى آله وصحبه وسلم إعلان كي إعلان كل أمتي كان كل كرس كل أمتي معافى إلا المجاهرين. خبردار زما طول أمت كچر الله جل جلاله برحمت سمندر جوش کے راشی ده قانون خبر نه ده، ده رحمت خبر ده. كل أمتي معافى کچری دا اللہ جل جلالہ رحمت سمندر جوش کے راغے. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ دیکھ اللہ جل جلالہ زما طول امت ابخی طول امت اللہ جل جلالہ دا رحمت ناسلر ندا کہ اللہ جل جلالہ ہر یو کس
بغیر سد امتیاز د تفریق نہ اللہ جل جلالہ ہر یو انسان اندارنگی بغیر د سے امتیاز د گناہ نہ بغیر د سے حدود نہ ہر یو گناہ جو بھی گناہ کسی نے کیا ہو جو بھی گناہ جیسا بھی گناہ گار ہو اللہ جل جلالہ قانون دارے سے کلا سو گناہ کی کبیرہ رایا صغیرہ خدا اللہ جل جلالہ حقوق سر تعلق دے حقوق العباد سر تعلق نہیں بشر تے جناب نبی کریم صلی اللہ علیہ وآلہ آلہ وصحبہ وسلم اعلان کئی اعلان التائب من الذنب کم اللہ ذنب لا جو فرد کائنات کے چپے چپے میں رہنے والا جو بھی انسان جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کئی ہر یو انسان ہر قسم گناہ چکڑے گا چھے دا اللہ جل جلالہ دربار تا ادری گی او تو بو باسم اللہ جل جلالہ قانون داد چھے خام خائے معاف کئی اللہ جل جلالہ قانون دا دے چھے تو بے سرم معافی کئی قانون جدا خبر رہا رحمت جدا مسئلہ رہا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دیجے کے برحمت ذکر کئی کل امتی معافا زماتول امتیان فچر اللہ جل جلالہ غاری کہ دلی سے اللہ جل جلالہ معاف کی معاف الا المجاہرین جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کئی اعلان الا المجاہرین دا اللہ جل جلالہ دا سمندر نام دا اللہ جل جلالہ دا رحمتنا مستثنا خلق دا اللہ جل جلالہ دا رحمتنا خارج خلق دا اللہ جل جلالہ در رحمتنا وتل خلق سوک بھی سوک جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی الا المجاہرین اہاغ خلق دا اللہ جل جلالہ در رحمتنا وتل دی دا اللہ جل جلالہ در رحمت مستحق نبی آغا خلق چا آغا کھلم کھلا گناہ کئی آغا ہچانا نشرمی جی ہچانا نیری جی سر عام گناہ کئی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی ان لوگوں کی معافی قطع نہیں ہوگی دو دنیا قوانی نباندے کے سرے نظر واچھے نو سری تدا اندازہ لگی کہ پا دنیا کے ہم دا بغاوت سزا بغیر دا قتلنا پا ہیت حکومت او پا ہیت قانون کی نشتا ہر قانون کی دا بغاوت سزا تقریبا موت او قتل دے ذکر سے بغاوت گناہ دے رلو یا گناہ دا جو معظیم جرم دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کل امتی معافا الا المجاہرین زما امتیان طول دا معافے قابل دی مگر آغا خلق کیا آغا کلم کلا گناہ کئی لوگوں کے سامنے بغیر دا شرم و حیا نام اغاد اللہ جل جلالہ حق رحمتنا مستثنا دی جو شاعر وی باز آباز آہن آن کی ہستی باز آ باز آ باز آہر آن کی ہستی باز آ گر کافر و گھبر و بت پرستی باز آ ان درگہ ما درگہ نومیدی نیست صد بار اگر تو بشکستی باز آ اللہ جل جلالہ کے دربار سے 24 گھنٹے ندا اور آواز آتی ہے
اے کائنات کے انسانوں، اگرچہ تمہارا دامن سارے گناہوں سے بھرا ہوا ہے، میرے دربار میں آ کے دیکھ، ذرا اشک بہا کے دیکھ، تمہارے آنے کا دیر ہے، میرے مراضی ہونے میں دیر نہیں ہوگی۔ اللہ فرمائی زماد رحمت سمندر دیر بھی پیان دے حد و امتحان لری، تو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کل امتی معافن الا المجاہرین، تو اللہ جل جلالہ در رحمت مستحق دی۔ ہو سکتا ہے جب بھی اللہ جل جلالہ چاہے گا سب کو معاف کر دے گا الا المجاہرین۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی ایک ٹولہ ہے، یو گروہ دا سے دے چاہبد اللہ جل جلالہ در رحمت نا مستثنا او خارجی، یا رسول اللہ آغا سوک دی سوک۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی الا المجاہرین، آغا خلق آغا سوک دی چھے آغا سرگند گناہ کئی، سرگند گناہ کولو والا سوک دے چھے آغا سر عام گناہ دا۔ پیغمبر علیہ السلام نا ابن عمر رضی اللہ تعالی عنہ نقل کئی، قال قال رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم خالف المشركين أوفر اللحام، اے میرے امتیو سارے مشرکین کی خلاف ورزی کر لو اور داڑھی رکھ لو، داڑھی رکھ لو۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کئی، اے زما امتیانو خالف المشرکین، دا ٹولو مشرکانو شعار مات گئی، ہوئی سراخ پل شکل و صورت من لاوئی، یا رسول اللہ سنگا خلاف اکو۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمائی اوفر اللحا، گری اگ دے کئی، گری پرے دے زکا چدا کلولو دا خریل دا شعار دا مشرکان و خلق دے گورام۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تام دعا کا سیدان دا کسرا بدشارا ولے گل، کلا چی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مخی تراغلل مخامخ شل، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سرنگا نظر ور باندے ولگے دو، دوارو گری کٹکڑی، نو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مخ مبارک تے وارا ولو، او بیا شاہ طرف نور توئی کے ظالمانو چاہتا صلح حکم کرے دے دے گیرو پخرے لو باندے، اگا دوارا قاسدان ورتوئی کہ منگتا زمنگ رب کس را حکم کرے دے، ہمیں ہمارے رب کس را نے کہا ہے کہ داڑیاں منڈوا دو۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ورت فرمائی اے ظالمانو مجھے تو میرے رب نے داڑھی رکھنے کا حکم دیا ہے۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مخت واڑا ولو، دو سوچ مقام دے، یو خود دوارا کسان کافر دی، کافر قانون دا دے چے کافر لاول دو توحید دعوت ورکولیشی، دو فروات و دا احکام و دعوت و لسوک نورکیشی، مون جو کام اور جاؤ ساتام گیرا پریگ دام لباس برابر کام، نانا سب سے پہلے کافر کو یہ دعوت دی جاتی ہے کہ کلمہ پڑھ لو، توحید مان لو، اللہ کو ایک جانو۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دعوت توحید نہ مستی پگیری نکیرو فرمائے لو۔ نمبر دو، دوارا مل مانو قانون دادے من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفا۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کئی، جو اللہ کو ایک مانتا ہے
جو قیامت کے دن پر ایمان لانے والا ہے تو اس کو اپنے مہمان کی قدر کرنی چاہیے اگر سڑیلا پکار دی چی دخپل مل ما قدر و عزتو کی نو دویما خبر دادا چاگا دوارا مل مانو دریما خبر دادا چاگا دوارا دا بادشاہ قاسدانو قاسدان دا ملکنو قانون دادے چی دا قاسدانو خیال ساتی نو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا درو وارو خبر و خیالو نساتلو نئی دا دعوت توحید خیالو کو او نئی دا مہماندار خیالو کو او نئی دا قاسدیت خیالو کو بلکہ تپوسی کئی تمہیں کس نے حکم دیا من قالا لکم ہا کذا کس نے تمہیں یہ کہہ دیا کہ داڑی منڈوا دو آغا ورتوئی کہ یا رسول اللہ ہمیں ہمارے رب کسرا نے کہا ہے کہ داڑیاں کاٹ ڈالو پیغمبر علیہ السلام بلا ججک جواب اور کہی کہ مجھے تو میرے رب نے فرمایا ہے کہ داڑی رکھ لو عجیبا خبر آدم دگیری دمرا اہمیت چ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی مجھے میرے رب نے کہا ہے آغا خلق وئی کہ نانام ہمیں تو ہمارے رب کے سرا نے کہا ہے اس کے چاگیرہ خریل دام گریبان میں جان کر کے ذرا ایک منٹ کے لیے سوچ لے چاچی گرا وڑا کرے دا دا موٹی نہ کم دا یاد چاگیرہ سوچا کٹ دا آغا دے یومی نت دا پارا لگ گریبان کے سوچو کی کہ زد کس را پسف کے ولاریم کا زد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم صف کے ولاریم آم یو طرف تا رحمان دے بل طرف تا شیطان شیطان اعلان کئی داڑیاں منڈوالو بھائی یہ تو کوئی گناہ ہی نہیں دا خو عام گناہ رام مڑا دے تو خوڑ سو گناہ نوائی مڑا دے بان خوڑ سو کنکیرم میں کئی شیطان وائی گرا و خریا رحمان اعلان کئی خبردار او فر اللحا اے دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم امتیانو پیغمبر علیہ الصلات والسلام پکار پکار کے کہتے ہیں او فر اللحا اے زما امتیانو گری پریگ دئی نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول الله صلى الله عليه وسلم ابو هريره فرمائی پیغمبر علیہ الصلات والسلام اعلان کرے دے واشگاف الفاظ میں اعلان ادا کرے دے ورخ اللحا وخالف المشركين اے زما امتیانو داڑیاں بڑھا لو اور مشرکین کی خلاف ورزی کر لو اے زما امتیانو گری نوئی کئی او دا مشرکانو خلاف ورزیو کئی مخونا مصفا کوئی او مخونو باندی وڑی گری مپرے دی گورام دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا چہرے لاجو ساتئی جناب حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نا ارشاد نقل کرے دے من تشبہ بقوم فہو منہم ارے جس نے جس قوم کی مشابہت کی وہ انہی میں سے شمار ہوگا چاچے دکم قوم سارا مشابہتوں کا غباہ ہوئی کے شمار یا ہوئی کے من تشبہ بقوم فہو منہم چاچی کم قوم سرا مشابہتو کو اللہ جل جلالہ پا دفتر کے آغا سڑے آغو کشمار دے مسلمانانو دا گری ابتدا بانلے غورو کے داکار چا کرے دے علماء کرامو دی کلیری فقیح الاثر مرشد المجاہدین استاد محترم مفتی اعظم پاکستان حضرت مولانا مفتی رشید احمد لدھیانوی رحمت اللہ علیہ اخپل کتاب اللہ کے باغی مسلمان آغا فرمائی چما کتابوں کی لی دلی
چه حضرت لوط علیہ الصلات والسلام قوم چه دا کمو گناہونو دا وجنا حلاک شئو اللہ غر کرو اللہ جل جلالہ لعنت پہ ورا ولیو آغو کے وا گناہ داوا چه حلکانو سرب بدکار ایک ولی او بلا گناہ گانے بجانے غگولو او دا سنورم گناہونو خو غٹا گناہ سر فرست گناہ پکے دعوا چھ دا حلکانو کارے کولو علماء کرام لکی آغا حلکان چھ آغا با کلا استعمال دل خلق براتلل مارکیٹ بےو گاکون بےو آغا بدنام علک آغا مخنص دا فکی کتابونو دعا استلاحات ذکر کری زما خبری گو ریاد ساتے دل سوزے باندی مبنیو پتانی مبنی ملی میرے دل میں یہ سوز ہے یہ درد ہے کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کا ہر امتی صحیح امتی بن جائے مرزا قتیل مشہور یہ سوسی سڑے ترشے دے ایرانے ہو غالباً نحاغ سوفیانہ خبرے دیرے مشہورے ہو چا دهاغ اقوال او ردلیو یو ایرانی دهاغ اقوال واو ردل زرک تمنا پیدا شوا چه مرزا قتیل لدل پکاری ده خوناشنا سره ده ایرانه را روانده مرزا قتیل ملاقات لرا روانده کلا چراغ مرزا قتیل لگیا ده ده مخبان ده بلیڈ تی رئی یو گیرا خری ایرانه را ده چه ویلی ده چه مرزا قتیل عقیدت سرا رغلے و ایرانے دا خیال داو چھے دا با بزرگ انسانی دا خوبت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم بہترین تابیداروی کلا چراغے مخی ونی دو ناغ گیرا خریلا ایرانے ورطا تعجب سروئی ارے آغا ریش را میں تراشی اے بادشاہ تو خودی رکھرے دا سکے آغا دیر حاضر جوابا سڑے ہو مرزا قتیل ورطوئی چھے ریش رام میں تراشم ولی دلی کسیران نمی خراشم گیرا خو خرم خرم کلونی لیکن دچا زڑتا درد و دکن رسو مام نیت صاف ہونی چاہیے خلق وئی کنا وئی کنا وئی نیت یرد نیت صاف منزل آسان زبا چاڑ رو آخلم ستاپ مرے بیتے روم او بیا با در طوام کی نیت میں در تا صفا دے دے رمینے میں در سر اخوالا لاؤن دے آغا ور تاوئی چھے ریش رام میں تاشم ولی دل کسیران نمی خراشم گرا ہو کلوم لیکن دچا زڑتا درد نرسو مام ایرانے ور تاوئی چھے دل کسیران خو نمی خراشی ارے ظالم ولی دل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رام میں خراشی وظالمات خدا مخلق ضرور تحس نوائے تخد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم زر مبارک باندے چڑھے راک آگے دا خود ٹکتا چھ دا چا زر تس نوائے خود پیغمبر علیہ السلام زر باندے چڑھے راک آگے مرزا قتیل بے ہوش ہے دا خبر ہے کہ واوے دا دے اگر چھے دیر تاکتے ہو باتون سارے ہو خو جوابی سے کلا واوے دا حیران سے پھرے ہوا تا چکلا راوی سنوے و شیرے ہوئے وی جزاک اللہ کی چشمن باز کر دی جزاک اللہ کی چشمن باز کر دی مارا بجانے جان ہم راز کر دی اللہ دیتا سرخوں کی تا خود ماستر گی کلا اکڑے مجھے تو پہلے علم نہیں تا زخوپ دے غلط فہمے کے پرو تو ماچد چازڑتا تاوان مرا سوا گرک خرے ہچ باکی نشتا ی
جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ذر مبارک تا درد رسی درد نو پیغمبر علیہ الصلات والسلام بچو سرام دو قاصدانو نا مخو گرزولو اے مسلمانا تاب جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم صفات آس پزڑ کے آغستے رے تمنا دے را امید دے رے منوائی چھ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم بازمان شفاعت کئی شفاعت بغیر بجناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شفاعت نام کم یو سڑے دے چا غوائی چھ سے جنت تتلے سمام شتا سوک ہر سڑی دا امید لگے ولے دے یہ آس لگا لیے بیٹا ہے کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کا امتی ہوں آغب زما شفاعت کئی پیغمبر علیہ السلام فرمائی چھ دا قیامت پورز باندے بام زہوزے کوثر باندے ناس کے امام سکسان با تمام سی پوری تی کے باوجود چلتے چلتے کرتے کرتے زما حوض کوثر تبا مخامخ نزدے رو رسیدی آخری چی کم فرشتے والاڑی آغا باڑے را سخت ڈیوٹی کئی آغا سڑی چی را روانی زبے گورما زما چی نظر دا ہوئی پا مخبان دی پریوزی زما بزرو ور سر خوکشی چی زما امت آن راغلل خیستا گری بہترین پوزیشن جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی فرشتے بے ایسار کی زمور تناری ویم چی اسی حابی اسی حابی یہ تو میرے صحابی ہیں یہ تو میرے امتی ہیں ہاں پریگ دی چی مالا راشی وی فرشتے بوئی چی لا تدری ما احدث بعدک اے پیغمبرہ تاثر علم غیب نشتا تالا سپا دادام ما احدث بعدک یہ تیرے بعد کیا نئے نئے کام نکال دیئے تے انہوں نے داہاں خلقو چی تانا رستو دین کی نئی نئی کارو نکڑیو فنجلسی شب برات دریما سلوختی کالی زام او دا پلانے شے او دا فلانے شے یا رسول اللہ دین کی نوی کارونہ کڑیو بخاری شریف کے امام بخاری رحمت اللہ علیہ فرمائی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم بارتا بیا اعلان کی سحکن سحکن لمن غیر بعدی دور ہٹاؤ دور ہٹاؤ جنہوں نے میرے بات تبدیلی کی چاچے مانا رستو نوی کارونا کڑی دیئے ان کو مجھ سے دور ہٹا دو نو پیغمبر علیہ السلام تباہ گا خلق رسید لی چی کم از کم چہرے مبارک باندی گیروا خو مبتدعینو نزدے اور رسدل واپس اکرل ارے جس کے چہرے پہ بالکل داڑی ہی نہ ہو دا چاپ مخ باندی چی دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم شکل و صورت مبارک سوچی دنیا کے دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم شکل نشیلے دے صورت نشیلے دے دا پیغمبر علیہ السلام چہرے نئے نفرت وی نفرت تا صدا منے چا غب شفاعت اسی او بیشی دا عجیب خبر دا یا شاعر وی چناشنا خبر دا تنائی چناما دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سرمین دا عمر دا دا ملیانو غلط فہمی دا من پیغمبر سرسنگ مینہ نشتا خلبت تا مخداغ پشان نشو جڑا رہے تا چیو سری سرمینی ستا ماشو کئی یا اتماشو کئی اگر تا تا وہی چی تا سر زما دیر محبت تے خمخام خالا مرا وارن دو دینا شما دا مینہ دا تو مانی جواب پہ غور را کے دا دا مانی دانشی کے دے یا شاعر وی تاصل الہ وانت تظہر حبہ تاصل الہ وانت تظہر حبہ ہذا لامری فی القیاس بدیو
وہی تو اللہ جل جلالہ کی نافرمانی کرتے ہوئے تدا اللہ جل جلالہ نافرمانی کے لو باوجود دا اللہ جل جلالہ دمین محبت دعوی کرے هذا لامری فی القیاس بدیعو وی زماد پخدے باند قسمی ناشنا من دے دا نا فرمانی کہے وی چنا مرا زما خور سر خمینہ دا چاہب والا سر بچا مینہ نہیں علاقہ دا چا چی گیرا خرول دا یا دا چا گیرا دا موٹینا کمالام سخلق خدا سی ہی چاہا خبر نبی آجزان اگر با اللہ معاف کہی یو آغا سرے دے چاگا باوجود دے خبر دلو باندے عمل نکئی نشائر وی حبو کا تاصل الہ وانت تظہر حبہو آذا لامری فی القیاس بدیو لو کان حبو کا صادقا لاتاتہو فَإِنَّ الْمُحِبَّ لِمَنْ يُحِبُّ مُتِيعٌ وَيَا اگر تیری محبت سچی ہوتی کچرستا ہینا پر اختن باندے وام وطاب داغ فرمن برداری کرے وازکا چہر عاشق دخپن ماشو کے فرمن برداروی دا چھو دلے نشی کے چا سر دیمی نظام او دادمی نبا وجود دی حق شکل و صورت نہ دے نفرت دے نفرت پیغمبر علیہ الصلات والسلام اعلان کی من تشبہ بقوم فہو منہم ساچے چا سرا مشابہت اختیار کو آغب پاغوی کی شماروی بلوت علیہ السلام قوم کی حغا لکان چداغوی مر کی تو خلق بور تراتلل نکلا چداغو آلکانو بگیری راغ لے نو بیابے مر کیت کے کمے راغے نو بیا باغوی گیری پکٹ اولو باندھ کری ابتدائی دی گیری خریلو آغا چانا اشوام اے مسلمان آتا دو چاپ و نقش قدم باندھ روانی و ظالمہ تعالی دا چاخ استکڑ دا چیت دو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم شکل و صورت مجڑا و طالب بیاہم شفاعت ملاوشی ناشنا خبر آگا بہرحال چاچے چا سرا مشابہت اکو دو قیامت پورت باغوی سرا پاسی اللہ دے زمن کا سو حشر دو پیغمبر علیہ السلام والسلام امت کیوں کی اللہ دے من دو لوت علیہ السلام دو قوم بدا مال سرا اچت نکی اللہ دے من دو حلت شرمندہ نکی بہرحال او کچا دو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم شکل جوڑ کرے ہو فرعون فکلہ دو جادوگر سرا مقابلہ را غلیوا مفسرین لکلی کہ اگر جادوگر دو موسیٰ علیہ السلام و سلام پر فیشن کے راغلی دو موسیٰ علیہ السلام کے سنگ پوزیشن ہو ہر سی پوزیشن جادوگر جوڑ کرو کہ کلا مقابلہ اس وقت جادوگر مسلمان شل کنا مسلمان شل کنا دا فرعون ورطوئی لا سنت خیب مکت کمام بغیر اجازت مسنگ ایمان راورو آغا دیوی بلکی دیوی لحظی دیو منت مسلمانان ورطوئی فقد ما انتقاب کرو جو کچھ کر سکتے ہو فرعون مفسرین فرمائی چا اللہ ورط ایمان نصیب کو شرف دے دیو جنا چے دا موسیٰ علیہ السلام شکل و صورت جوڑ کرے ہو پیغمبر شکل و صورت کی سوک جوڑ کی اللہ جل جلالہ بام کہ دے شاغ کی نور روح ہوا چاہی وہ شاعر وئی تیری محبوب کی یا رب شباہت لے کے آیا ہوں تیرے محبوب کی یا رب شباہت لے کے آیا ہوں حقیقت اس کو تو کر دے میں صورت لے کے آیا ہوں چاچے شکل و صورت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم جوڑ کر عیسیٰ علیہ السلام تا اللہ فرمائل اے عیسیٰ تمر غیر جوڑوا جاورتا حکم کوان روح با پچزا چوم دا موجزہ دا خورتا ایسی پرندی شکل تو جوڑ کا ولی اللہ نسو جوڑوے اللہ بورتا ایلیو ایسی تدا سوا ایسی جوڑا سا مر غیر پرندی جوڑا سا پر پرندہ با والو زی دا سی اللہ نسول کوئے فولا اسول بلکہ دا با اللہ دے رفیاتا لویا موجزہ وا
چنبا پرندہ عیسیٰ علیہ السلام جوڑا والا نبی پکی روح اچھوالے اندازے والے وہ چکن ہو جاؤ بے اذن اللہ دا اللہ پا حکم اللہ پرندہ جوڑا کرے پر الوطلے وے دا بلا دے رضیات اللہ یا موجزہ وا خنا اللہ فرمائی کی کم شیستا اختیار کے دے آغاؤ کا پرندہ بنانا تمہارے اختیار میں ہے پرندہ تو جوڑا کا روح ستا اختیار کے لے آؤ پکی زوا چون مسلمانانو تا اللہ وی چھ ایز دا پیغمبر علیہ الصلات والسلام امتیانو دا پیغمبر شکل و صورت تاسو جوڑ کے او حقا نقش قدم باندے تلل بدلہ زدر کنا توفیق بدلہ در کم پسرات مستقیم باندے خوب شرطی چھ دا پیغمبر علیہ الصلات والسلام شکل و صورت خوم جوڑ کے رہی جنا بارحال عن علی و عائشت رضی اللہ تعالی عنہا أن رسول الله صلى الله عليه وسلم قال نهى رسول الله صلى الله عليه وسلم أن تهلك المرأة رأسها رواه الترمذي پیغمبر عليه الصلاة والسلام نهى حضرت عائشة الصديقة رضي الله تعالى عنها نقل كي پیغمبر عليه الصلاة والسلام منع فرمائے لذا چه زنان آبا سر نخری ولی فاسمانو کے داس فرشتی دی چاغد اللہ جل جلالہ پہ حضور کے دعا جانی کئی افرمائی سبحان من زین الرجال باللحا والنساء بالزوائب پاک دے غزات چاغد زنانو تا کم سر سرا وختو سرا حسن ور کرے او پاک دے غزات چاغد نارنو تا جل سرا حسن ور کرے نهاغا فرشتے دا اعلان کئی چا اللہ جل جلالوہا غا ذات تنارے نوتے پجری باندے حسن وار کرے عقلن نقلن علاوا عقلن ہم دے گیرا خرن نجائز معلومی جی پیغمبر علیہ السلام نا علاوا 1,24,000 کم و بیش انبیاء کرام جیرا پرخدا او زمنگا پا امت کے انبیاء صحابہ کرام تابعین اتباع تابعین سلف صالحین ائمہ مجتہدین فقہاء کرام سمرہ امت کے علماء چی ترشیری اولیاء صلحاء انبیاء بزرگان چی ترشیری ہیچا ہم دگیری خریل او دگیری وڑکول جائز نہیں جانے لم یبحہ احد کسی ایک نے بھی اسے جائز قرار نہیں دیا بلکہ فقهاء کرام خصوصا علامہ شامی رحمت اللہ علیہ لکھلی دی کہ گیر نخری او دموٹی نے نکمئی مگر بعض المغاربت و بعض مخنصت الرجال مگر بعض مغربی خلق او بعض مخنص مخنص گوری پا فقہ کے دو اصطلاحات تی یو دے خنصا یو دے مخنص دا دوار جدا جدا مانی دی خنصا دیتا ہوئی کہ اغلا اللہ دا خز و دا نر علامات دوارا ورکری گیرے ہوں گی نسلے ہوں گی او اندارن کے ہر جے کے ڈبل ڈبل علامات پچی نو آغا خس گناہ نشتا آغا خو اللہ دا سے پیدا کر دیا گئی تو یہ لیکی گی خنسا یہ دے مخنص مخنص حق چاہتا پا عربے کے یہ لیکی کہ آغا اللہ پیدا کرے نری خود دا اللہ پو تقدیر باندے ناراضی بے انتیا اللہ زدی ولی نرنا پیدا کولما یا اللہ چھ خوئے ہمیا خزد پیدا کرے یا اللہ اللہ کے تقدیر سے نراض ہوتا ہے کہ یا اللہ ولی دنر پیدا کولما نرتا مخنص وائی مخنص چھ آگا جرم لری کی بریتنم لری دیتا مخنص وائی زبردستی اپنے آپ کو مو عورت بنانے والا خنسا بنانے والا اللہ دے من معاف کی اللہ دے من ذہنوں کی دادا غیرت خبر ہوا چاہیے بارہا پیغمبر علیہ السلام منع فرمائے لیلہ چے زنان بسر نخری ولی وذالک لئن الزوائب للنساء کلحا للرجال فی الحیعت والجمال نا زنانو تا دا سر خریل دکا نجائز دی چی دا زنانو دا پارا دا سر پر خودل دا سے حسن دے لکا سرنگا چنارے نو دا پارا گیرا حسن دے حسن و جمال دا سری پا گیری جوڑی او دا خز پا کم سے جوڑی عن ابن عباس رضی اللہ تعالی عنہ قال لعن النبی صلی اللہ علیہ وسلم المخنصین من الرجال
والمترجلات من النساء وقال اخرجوهم من بيوتكم رواه البخاري. پیغمبر علیہ الصلات والسلام فرمائی ابن عباس رضی اللہ تعالی عنہ نا روایت تے کہ پیغمبر علیہ الصلات والسلام پہاگو نارے نو باندے لعنت لے گلے دے کہ آغا دو خضو مشابہت اختیار رئی کم نارے ناچی خضو سرزان جو رئی گیرا خرئی او دو خضو پشان کرو رکی الجناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آغوی باندے لعنت لے گلے دے او بیا پہاگو زناناو باندے ہم لعنت لے گلے دے کم زنانا چی زان نارے نا کئی بزارون کی بمولی دلی دا وقتی کچکری جنا کئیو پو گو باندے سادر چولی روانے بھائی جنا کئی دا کوشش کئی چی زنارے نشم او نارے نا دا کوشش کئی چی زدی جنیشم تو ایمان وائی دا چی ہوا لوتے دا کندہ لوتے دا ہر چا دا کوشش تے ناشنا خبر دا نارے تو بھلو نعمتو خو الٹا گنگا چل رہا ہے. قاری قیب سے بفرمائل وہ پہلے چراغ تلے اندھیرہ ہوتا تھا اب بلب کی اوپر اندھیرہ ہوتا ہے. فخواب خلد ویسی اللہ سے نر پیدا کرے من نارے نویسی اللہ دیر بد جرا سرکھنی خوی امیہ خزر ہے سمرا خندے کا اور بیا گیرا برے دوار لڑی کی اللہ جو منتا عقل نصیب کی. بہرحال ان ابن عباس رضی اللہ تعالی عنہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائی چھے لعنت تے پاہو نارے نو چھے زاننا زنانا جوڑائی او پاہو زنانا ہو چھے زاننا نارے نو جوڑائی. دیا پیغمبر علیہ السلام فرمائی اخرجوہم من بیوتکم دا سے خزے و دا سے نارے نا چیو بل سرازان مشابہ کئی دو کور انہیں ہوئی مشارہ چھے پیغمبر علیہ السلام تاپ و کور کی ستا کور کی نپری دی مطالب علت شفاعتو کی علکہ عبے کی سوال نہ پیدا کی تصورم دے خبریں ہونا کہ بہرحال عن ابن عباس رضی اللہ تعالی عنہ قال لعن النبی صلی اللہ علیہ وسلم قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ المتشبہین من الرجال بالنساء والمتشبہات من الرجال من النساء بالرجال رواہ البخاری. پیغمبر علیہ السلام فرمائی چی یواز زمان لعنت ندے بلکہ دا اللہ طرف نہ ہم لعنت تے پاہو نارے نو چی خزیزان نجوڑائی او پاہو زنانو باندے ہم دا اللہ طرف نہ لعنت تے چی آغازان نارے نجوڑائی اللہ بے منتر نارے نو اخلاق نصیب کی. بہرحال جیرہ واجب دا سنت ورطا پدیتا وروئی چی دا ثابتا بی سنت تا حدیث کے راغلے دا نور دا گیری پر خودل واجب دی او یوں موٹی نا کماولی ہم حرام دی او سوچا خریلی ہم حرام دی. پیغمبر علیہ السلام فرمائی عن عمر بن شعیب عن ابیہ عن جدہ ان النبی صلی اللہ علیہ وسلم کان یاخذ من لحیتہ من عرضہ و طولہ رواہ الترمذی. پیغمبر علیہ السلام متعلق صحابہ کرام فرمائی پیغمبر علیہ السلام بموٹی نزیاتا خطن ہم آغستا سنگون نبے ہم آغستا دیجے کہ بے یوں متعونیو زیادی بے تے کٹ کرا خط بے یوں متعونیو زیادی بے تے کٹ کرا داد پیغمبر علیہ السلام دگیر مبارکی طریقہ. عبداللہ ابن عمر فرمائی انہو کان یقبض علی لحیتہی ثم يقص ما تحت القبضة. ابن عمر رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام تابعدار صحابی دے ویدا غادت مبارک داو چاگ بخپل گرا موٹی کی ہونی والا کم بچی موٹی نازیاتا ونو آگا بے کٹ کرا مرقات زاد المعاد فتح القدیر درے والو دا روایت نکل کرے ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فرمائی انہو کان یقبض علی لحیتہ فیأخذ ما فضل عن القبضة. وی ابو حریرہ رضی اللہ تعالی عنہ عادت مبارک داو چی گرے بے موٹی کیونیو آم کم بچی موٹی نازیاتا ونو آغا بے کٹ کرام. مصنف ابن ابی شہبہ و فتح القدیر دوار دا روایت نکل کرے. بہرحال دے گرے موٹی عمرہ پہ خودل واجب دی
او دا موٹی نا کم او سوچا خرن دا حرام دی پا اجماع دا تمام امت سرا پا دیکھ رہی چاہ اختلاف نشتا آسے دا ستو نتو خیرو اگوی لرہ خسے اعتبار نشتا زما غنیو سرے با اوئی چی زما پا کی اختلاف تے ائمہ مجتہدینو صحابہ کرامو تابعینو اتباع تابعینو فقہاء کرامو دا امت سمرا جمہور علماء چی دی دہی چاہ پا دیکھ اختلاف نشتا چه ده گیری سوچا خرن هم حرام موٹی نا کما ولی هم حرام او موٹی عمر پر خودلی واجب او موٹی نا زیادتی کٹ کولو کے اختلاف ده چه آیا موٹی نا زیادتا ده بیا کٹ کریشی دا بہتر را کنا موٹی نا ده هم زیادتا پر خودشی دا بہتر را دیکھ اختلاف شتا خو موٹی نا کم کے اختلاف قطعا نشتا لم یبحہو احدن هیچا دا شین دے جائز کرے بہرحال خبر میں دا کولا کہ پیغمبر علیہ الصلات والسلام فرمائی کل امتی معافن الا المجاہرین تول امت دا معاف قابل دے چا اللہ جل جلالہ غاری معافی اور توکی الا المجاہرین مگر حقا کسان قطعاً دا دی خبر لائق ندی چاہو الہ معافی اکڑے شی سوکھے کل عام گناہ کئی کل عام جی را پتا گناہ دا کسر گندہ جماعت کے ہم در سرام گوڑا ہر گناہ چی داگا یو وقت پورے محدود دا سو قتل کئی سو پورے قتل کئی نو قاتل دے رستو خود یعنی دے قاتل کن زناکار چی زنا پریدی نو بس زنا ختم شوا دا گیری خریلو دا سے گناہ دا چی دا دے او خریلا سہار نہ تر بیگا پر گناہ کے مبتلا جماعت کے گناہ کے مبتلا مانزہ کے گناہ کے مبتلا تلاوت کے گناہ کے مبتلا پہلت دمر کے گناہ کے مبتلا اللہ تا پورتلوں کی گناہ کے مبتلا پہ ایمان ہو آیا دنیا کے بدا سے کم عقل انسان سوکری چی آغا حاکم بادشاہ افسر لورزی اولاس کی جرم زان سروری داسی سوکستا قتل کرئی خوچ کلا افسر لا قاضی لا جج لا ورزی نزان صفا کری خیستہ زان برابر کری ورطی چی جی اے توبا مرکو چرت قتل پریل ما پیشو چرت ندا واجلو دا صدقہ ندا چاچی زنا کری قاضی لا چی مخمخ کی گیا غورتوئی چی جی ما تروس پردے زنانا لے دل قدر ندا دنیا کے دا سے کم عقل گناگار نستا چاگا گناہ کو ہاتھ میں لیے ہوئے قاضی کے سامنے کرا ہو دا صرف آگا مسلمانان دی چاگا گیری خریج آئے وڑو کی کئی چاگوی بدا اللہ پا دربار کی ولاری او گیرے بے خریلی نکیر و منکر تبا مخامخی او گیرے بے پا مخنئی یا بے دموٹی نا کمئی نو دائے وادا سی گنایا چھے انسان نا قطعاً جدا کی گینا بعض خلق وئی یہ رجی مگیر سکن سپرے خودے چھے غٹو غٹو گیرو والا دروغ وائی غٹو غٹو گیرو والا منگینو فراد کئی دوکہ کئی دا عذر خلق پیش کئی کا نہیں پیش کئی اِنَّ الشَّيَاطِينَ لَيُحُونَ إِلَىٰ أَوْلِيَائِهِمْ یقیناً شیطان اپنے ساتھیوں کو پھٹی پڑھاتا ہے لَيُحُونَ إِلَىٰ أَوْلِيَائِهِمْ درس والا ور کئی چھے دا سے وایا دا سے وایا یو منٹ دا پارا سوچو کئی تو وہی چھے دیر دا غٹو غٹو گینو والا زوینم دروغ ہوئی دوکہ کئی زکہ گیرن پریدم نو دا دو منٹ دا پارا داغا ورکا چھے دیر مسلمانان باوجود دا مسلمانے دروغ ہوئی باوجود دا مسلمانے زنا کئی قتل کئی لہذا دا مسلمانین پریدم پری خودیشو اللہ کدی خبر باندی غور موکو شیطان در توئی چھے گیرہ ور دروغ ہوئی گیرہ لرے کا مطلق جان سردا سوچکا چھے مسلمانان دروغوئی مسلمانی پریدا پر خودیشی لکا سرنگی چھے دیو مسلمان مسلمانے باوجود دروغو او دکوئی دکی پا وجہ منگ مسلمانی نشو پر خودے امدارنگی دیوی غٹی گیری والا دروغو پا وجہ منگ گیرہ نشو کرا کتال شیطان وئی چھے مانا دا گیری خوبیکار خلق پر خیدی تے لرے کا نصبا و در توئی چھے دا اسلام خوبیکار خلق مانا لے دے پریدا یاد ساتئی دا شیطان دا سی دا سی سی دی قرآن کریم سوئی کم آیت کریمہ چی ماوے لے ہو اللہ فرمائی وَلَا تَرْكَنُوا إِلَى الَّذِينَ ظَلَمُوا وَلَا تَرْكَنُوا إِلَى الَّذِينَ ظَلَمُوا فَتَمَسَّكُمُ النَّارِ او خبردار مور کا گئے گئی اہقو کسانو طرف تاچے سوک ظالمان دی
قاضی بیضاوی رحمت اللہ علیہ پا تفسیر بیضاوی کی بھی کی نور مفسرین ان دل لکل کری فرمائی چھے ہر یو فیشن ہر یو عادت ہر یو لباس چاغا دو شریعت خلاف دے ہغا دے آیت پا ممانعت کی صریح راغ لے رے اللہ فرمائی خبردار مور کے گئے آغو کسانو تا چھے سوک ظالمان دی فَتَمَسَّكُمُ النَّارِ آگ تمہیں چھولی گی اور بڑے اس وزائی دامو آیا چاہوئی گیری خریلی دی دلوت علیہ السلام قوم نو کماؤ خریلا زباہوئی سرا جہنم تلار نشم نا فَتَمَسَّكُمُ النَّارِ جس وقت آگ ان پر آئی گی تو تمہارے اوپر بھی آئے گی اللہ دی منگ حفاظت ہوگی دا سمو آیا چی انگریزانو گیری وڑی کڑی دی نو کما وڑا پری خدا ما با اللہ پری دی نا نا کل چی عذاب ہوئی لور کئی نو کی دیسی چی تالہم عذاب در کی اللہ دی منگ دی عذاب نو ساتی بہرحال دا پیغمبر علیہ السلام اقوالو او دا پیغمبر علیہ السلام احادیثو دا صحابہ کرامو آثارو نما تاسو تدا ثابت اکڑا کی گیر واجب دا او یو موٹی پوری پری خدا لے واجب دی دا موٹی نا کم اولی هم حرام دی سوچا خرلی هم حرام دی کم سرے چی گیر خری من تشبہا بے قوم فہوا منہم یو خوی مشابہت دیر بیکار خلق سرد لوت علیہ السلام قوم اگو الکانو سردے چی آگا دا اگوی الکانو پسف کی بطیو منٹو ندرے گی زمان پا مخی نشے ودرے دے نو دا تل زر قوم پا مخی بدا ہوئی منٹ کی سنگے ودرے گی چه در تا اشاره ویسی چه اگو علکانو سراو درگا تو بورتا ایچی یا اللہ زخور ہوئی کنی نوٹی چه پاکیو گو درگلت ناش بیاغ دے که منگ سکا ولیشو یاد ساتے مسلمانانو رونو دہاگے ورزی مختوری دیر سخت دا دہاگے ورزی مختوری دیر سخت دا پیغمبر علیہ السلام ہچے پتنڑے پرخے فرمائی کل امتی معافن الا المجاہرین اہاگا خلق چھ سرگند گناہ کئی اگوی تب اللہ قطعاً معافی نکئی گیرہ سرگند گناہ دا کیا ندا وارا گیرہ سرگند گناہ دا کیا ندا عظم ہو کئی اللہ نیرہ پکار دا دنیا کی حس دا سے طاقت نشتا چھ منگ دا گیرہ نمنا کیشتا حس رکاوت حس عذر نشتا خز تا سنڈیل مسلمانانی دی دیر خز دا سشتا دیو افسری و خزوا اخپل افسر تے اوے خاون تا چی گیر اپرے دا ولی روزانہ کٹھائے اگر تیجی سا پا دے کسا کار دے دا زمان اخپل شہر ہے اگر خلق تا اخپل شہر ہے ما خانے چی خاون کور ترات لو خز سر خرے لے صفا گنجا ناستاوا خاون دے چی راگر تیجی دا دی سکر دی کسا سکر دا زمان اخپل کار دے نوی آگا خاون دے تو باو ایسا چنن نباد بگیر نخرن دا سر خرل دا خز دا پارا دمرا دا شرم خبرا ندا لکا سمرا چنر دا پارا دا گیری خرل بدا خبرا دا ما در تا بلو رجویلیو چه رسم و رواج دا وجن از منگ پا سترگو پتو لگی دلی دی ما یو تا پوس در نکڑیو که یو سڑی در تا اوی چی یو کرور رو پی در کام پلا خور یا لور یوی گینتی دا پارا ما کرا راو لگا سکر تا تیار دی سک تیار دی پزور وای تیار دی ندی تیار خو بل طرف تا رواج دے چی زما کور کی وادی دا بل کور کی وادی دا کلی پا آغا کونکی وادی پردے سڑے مروی پردی کور کی وادی پردی کلی کی وادی رواج دے چی زما استا خوین دی لونا خزان سنگار کی دی وی گنتے دا پارنا دا دو سکو دا پارا ورزی من پی خفا کی گو من پی خفا کی گو دا دے وجہ دا ندا چی من پی غیرت ہے دا دے وجہ دادا چھے دا رسم و دا رواج دا وجہ نزمنگا سترگی پٹی دی رسم سرین بغیرتی پنا کی پا ایمان وایا بغیرتی دا کہنا دا پسور جواب راکے پردی کورتا پیغلا زنانا لگل بغیرتی دا کہنا دا پسور وایا دا کہنا دا خو منتا دا زکن اخکاری چھے رواج را گلے دے اندارنگی لکستا کور کی زنانا سر اخری یو منت دا پارا بیتا برداش نکی ورطوئے بچی دا سزان ندی چوڑے جوڑ کرے رے خود تا چوبیس گنتے آلو پشان مخوئے موئے کرے تالا پا دے کے غیرت نخکاری دا دے بنیادی وجہ صرف دادا چے رواج دے عزیزان پیغمبر علیہ السلام شفاعتنا حق خلق محروم دی چے دے چاگیر نشتا زونیت ساتم
زمنگ دا سمرا مسلمانان خصوصاً دا نری پنوس گرد و نواح ورون چی دی ہر مسئلہ چی ما کرے دا دا قرآن و دا حدیث پرنا کی الحمدللہ الحمدللہ